گوادر کالونی اور بخشی کالونی کے مکینوں نے پانی کی شدید قلت پر شدید تشویش کا اظہار کیا ہے۔ علاقے کے کونسلر شریف مینداد کے مطابق 20 دن بعد محض 1 گھنٹے کے لیے پانی سپلائی کیا جاتا ہے، وہ بھی صرف ان گھروں تک جن کے کنکشن مین لائن سے جڑے ہیں۔ مکینوں کا کہنا ہے کہ لوگ روزانہ مہنگے واٹر ٹینکر خریدنے کی استطاعت نہیں رکھتے۔ انہوں نے متعلقہ اداروں سے مطالبہ کیا کہ نئی پائپ لائن کو فوری طور پر جوڑ کر پانی کی باقاعدہ فراہمی بحال کی جائے۔ علاقہ معززین نے میڈیا کو خالی واٹر ٹینک دکھائے اور کہا کہ اگر پانی کی فراہمی جلد بحال نہ ہوئی تو عوام سڑکوں پر احتجاج کرنے پر مجبور ہوں گے۔ کیا گوادر میں پانی کا بہت شدید بحران ہے۔ اب یہاں پہ لوگ کرایہ دے دیں یا یہاں پہ لوگ گھر کا کرایہ دے دیں۔ اور ٹی ٹی سی کالونی میں تو 15، 20 دن، 25 دن، ابھی تو مہینہ ہونے والا ہے کہ پانی نہیں ہے۔ لوگ بہت پریشان ہیں سارے نا، تو مہربانی کیا جائے اور یہاں پہ پانی کا بندوبست کیا جائے۔ بھئی، ہمیشی شو ٹانکی میں چار تاں پر نی، 20 روچ ءَ برز ہے، بزگ میں حالت ہوا گندگ ہے۔ اب ہمیشی پورا میتگ ءِ حال ہمیشی۔ دگہ چی گوشی، آپ نی، ورگ دیم شودگا نی، مسجد ءَ رون دیم شودگا۔ آپ ہمینچو دن 2، 3 روچ چلا، نہ چلاؤں۔ بجلی نہ بیت، آپ نی۔ کہ مئے کرا 2 ماہ بی آپ ءِ بحران، یکدم آپ نیستیں۔ ما درست بزگیں آپ واسطہ۔ کدی ما وال والے آں گوشیں، گوشی برزا چہ آپ نے ختم بیتا۔ کدی گوشی یک موٹرے ما چلائینگائیں۔ اے بحران گوادر کالونی ءِ ختم بیگا نہیں۔ اگاں اے سروس کنگ لوٹاں، بیایں مئے ٹانکی ءَ سروس بکناں۔ مرچی ما ٹانکی بھی ڈیجیٹل میڈیا والے پیش داشتگاں، آیاں وتی چماں دیتگاں، بھائی ایشان کرا آپ نیستیں، اے آپ واسطہ چیچو تکلیفاں۔ جلد چہ جلد مئے گوادر کالونی ءِ، بخشی کالونی ءِ اے آپ بحران مسئلہ ءَ حل بکناں، اعلیٰ سطح ءَ اشی آواز ءَ ببراں۔ برزا اگاں مسئلہ آپ ءِ حل نہ بی، گڑا ورنہ ما روڈاں بھی درکائیں، وتی ماتوار ہمیں روڈاں کشیں، قول شریف میر دادے گا، ما مجبور ہیں کہ چی آپ مسئلہ ہیں، آپ سہولتیں نہیں، ضرورتیں۔ میڈیا اتکا مئے کرا ایریا ءَ سروے کنگے چارگے اور گوادر کالونی ءَ داں کہ بحران شروع بیتا، گوادر کالونی ءَ ما پریاتا دمبو، کوکارا دمبو، چرے نا، اے مارا آپ دئیگا نہ، مارا ہمے گپ جتگے، شما جلدی جلد دستیں، شما وتی اسے لائنا کنیکشنا نوکیں پیپا بجنے، ما جتگاں وتی زر ءَ، وتی زر ءِ سرا، ہر کہ غریبی ءَ وام بھی کتا، بلکہ چرے نا 10,000، 15,000 خرچ کتا، ہمے نوکیں لائن ءِ سرا جتگاں بھی، انگا تک مارا ہچ آپ رسگا نے۔ و نی ما کجا کئی کرا پریاتا ببرے، ہمے سرتکا نی مارا گوادر کالونی آپ نہ رسی، ما مجبور ہیں وتی مات گوارا زیرے روڈ سرا در۔ مرچی مشکلات اشیں کہ بے آپی ہیں۔ بے آپی انچوشیں، من علاقہ کونسلر آں، منی جینا آرام ہیں۔ من عوامی نمائندہ ہی آں، ما عوام دیما بھی کایاں، عوام پیس بھی کناں، عوام را ما سجیں ذمہ داری ہے منی کہ ما آیاں چہ ووٹ زرتا۔ مرچی یک غریب مردمے، آئی ءِ تنخواہ زیادہ زیادہ 30,000 روپیہ ہیں۔ آ 30,000 روپیہ وتی لوگا بچلائینی، وتی چکانی پیسا بداں یا کہ 13,000 روپیہ چمبر ءِ آپ بزیری۔ منی علاقہ ءِ بازیں غریبیں مردم ہستاں، من وت ایز اے منی کشے لوگ ہرچی ہستاں، من بور ءِ سرا آپ دئیگیاں۔ اے لوگ منی دیما ہیں، ایشی ءَ بھی من بور ءِ سرا آپ دئیگیاں، منی پشتا پرنٹ آ لوگ ظاہر ہیں، آئی ءَ بھی من بور ءِ سرا نزدیکیں گورے لوگاں ما آپ دات کناں بور ءِ سرا۔ من وت بھی بور ءِ آپ ءَ یوز کنگیاں۔ مرچی درو مردم گواہ ہیں کہ ما علاقہ ءِ نمائندہ، من وت بھی آپ زرت حیثیت نے کہ من آپ بزیراں چمبر ءِ آپ۔ اگاں من بزیراں گڑا غریبانی واسطہ چے بی؟ غریب وتی دل ءَ چے سوچاں؟ ما ہما مشن زرتا، ہما مئے خاص بیتا کہ ما وت اگاں تکلیف برداشت کنیں، لیکن وتی قوم ءَ برداشت کنگا نئیلینے اور آیانی مدد کنیں۔ تو انشاءاللہ آ خاص سرا من انگا اوشتاتگاں، آخری دم تک اوشتاں کہ ما قوم ءِ خدمت ءِ واسطہ اتکگیں۔ ما جی ڈی اے را اور اعلیٰ حکمراناں، وزیر اعلیٰ بلوچستان ءَ اپیل کناں کہ گوادر کالونی اور بخشی کالونی ءِ مردمانی سرا رحم بکنے۔ اے بھی مسلمان آں، اے بھی غریبیں طبقہ ءِ مردم آں اور گوادر ءِ جامنند آں، اصل جامنند۔ سجنا چہ پیسر 89 ءَ جو استیں پلاٹنگ کہ شروع بیتا، حسین اشرف ءَ کنائینتا تو 90 پلاٹ ہمے کنائینتگ انت اور ہمے مردم اتکگ ادا نشتگاں۔ دستبندی کنیں، ما قانون ءَ دستا نزیریں، ما عوام ءَ روڈ ءِ سرا نیارگائیں، ما دگہ تالہ بندی نہ کنگائیں، ما ریکویسٹ کنگائیں، ریکویسٹ کنگائیں، مئے ریکویسٹ ءَ گوش بدارے۔ عوام رندا وتی جو استیں ہوشا ببا اور بے قابو ببی چہ منی دستا چہ رندا برو روڈانی سرا، گڑا ذمہ دار من نیاں۔ آ ادارے آں، ضلعی انتظامیہ ایں اور ادے ہما کہ ذمہ دار ہما آیاں ذمہ دار۔